ساعت به وقت پراگرس 13 است و با تازه‌ترین تحولات تاجیکستان و جهان من شعله گلخواجه در خدمت شما قرار دارم. سرخط برنامه امروز 26 سپتامبر. لیمیت اعلان نشده محدودیت در انتقال برق و آن هم در اولی تیر ماه ساکنان تاجیکستان را شگفت زده کرد. تاجران زیان مالی را حساب دارند. بعد که سویت که نیستد ما خادم و کار که نمیکنه همه چیمو چی ماسکم و چی سمیتم و همه چیمو دام کاره خیست. رد و بدل تند از منبری بلند دونالد ترامپ در مجمع کل سازمان ملل ایران را با اغواانگیزی و حسن روحانی امریکا را در تروریسم اقتصادی گناهکار کرد. و کاروان‌های پربار و چشم برای شوکت میرزیویف رئیس جمهوری ازبکستان را در شهرهای ترسونزاده اشترها پیشواز می‌گیرند. لیمیت نیست و اما برق هم نیست. خاموش شدن نیروی برق در ساعت‌های معین مردم بسیاری از منطقه‌های تاجیکستان را حیرت زده و ناراحت کرده است. هفته گذشته ساکنان ولایت ختلان و ناحیه‌های تابع مرکز شکایت داشتند که همگی چند ساعت در روز برایشان برق می‌دهند. اما طور معلوم شد بعضی مناطق نزدیک به پایتخت نیز به طور رجوی نیروی برق می‌گیرند. چنین محدودیت نه تنها ساکنان را عصبانی کرده است بلکه زیان مالی را هم در پی دارد. برای یوسفی گزارش می‌دهد. لیمیت و یا محدودیت اعلان نشده شدید برق در منطقه ها خصوصا نواحی و دهات هممرز دوشنبه ساکنان را غافلگیر کرده است. مردم انتظار نداشتند که در ماه سپتامبر و چنین هوای گرمی تیر ماهی هم روزانه و هم شبانه برقشان را به آگاهی خاموش میکنند. مدت یک هفته شد کشتستیان از ساعتای 8 سر میبره بگه 11 شام میکشند. مقصد میگیم چی گپه میگه ریمون رفته است. در ساعت 11 شب ما نمیدونم چه خیلی ریمونت که مقصد نیست. همین سویتی ما بسیار وقت بی‌برقی شدید مخصوصا در طول یک هفته اخیر به تاجران زیان کلان رسانیده است. آنها میگویند اگر وضع تامین برق چنین ادامه کند مجبورند از تجارت یک تعداد محصولات نیاز اولیه خودداری کنند. یک نیم خلادن تا 350 سامانی را دینا بروردن پارتفتیم ما مارجنیکو ما آب شدن شب میخیزیم با امید میگیم سفید است کانسر را در گیرو میکنیم میبینیم بروج از ایشته اینا مارجنیکو ما آب شده نمیدونیم ما چیکار کنیم. تقریبا همه دهات اطراف و مرز دوشنبه که مربوط به ناحیه رودکی است به همین وضع روبرو گردیده است. دردسر ایجاد کردن بی‌برقی در بازارها روشن به مشاهده میرسد. توجستان در میبیا وقتی بینه که محصولات اون که بیزه بای نمیگه که شما که سوید داری. وقتی میگه چی به محصولاتون بیزه باید دام کرده اگر نک سروکشون سویج یا همش هست سروکو نک سوید که از بعد که سوید که نیسته ما خادم و کار که نمیکنه همه چیمو من چی ماسکم و چی سمیتم و همه چیمو دام کرده خیسته وقتی که سوید که نباشه. بی‌برقی شدید روزانه روی زندگی ساکنان مخصوصا در تهیه غذا انجام کارهای ساختمانی و تعمیر و هر کاری وابسته به برق تاثیر گذاشته است. اما شرکت برق تاجیک تاکنون در رابطه با محدودیت اعلان نشده برق توضیح رسمی نداده است و هنوز هم معلوم نیست که این محدودیت به خاطر چیست و تا کی ادامه خواهد کرد. در ضمن شرکت برق توجیک نهادی که تقسیم نیروی برق را نظارت میکند یکی از کلانترین کارخانه‌های قرضدار محسوب می‌یابد. در مجموع تعداد کارگاه‌هایی که به جای فایده برعکس به بودجه زیان می‌آورند کم نیست. سبب غوطیدن به بطلاق قرض و پیامدش به اقتصاد کشور را همکارانمان از تلویزیون نستایش وریم تحلیل کردند. سه کارخانه‌ها در تاجیکستان زیان‌آور هستند. کارگاه‌های کم درآمد اساساً در بخش‌های صنعت و نقلیات و ساختمان و مخابرات عمل می‌کنند. یکی از قرضداران بزرگ شرکت برق تاجیک است که تنظیم و تامین اهالی را با نیروی برق بر عهده دارد. در حالی که این کارخانه باید از فروش برق درآمد زیاد بیارد، برعکس یکی از 6 میلیارد دلار قرضدار است. روند بازسازی ساختاری برق تاجیک که حالا جریان دارد با هدف رهبری بهتر این مؤسسه پیاده می شود. در عین زمان ضرور است که فشنگ های را کار بریم تا همایش بیشتری برق تاجیک با نظام اقتصادی تاجیکستان عملی شود. تحلیلگران میگن وضع ناخوب مالی این کارخانه های دولتی تاجیکستان درآمد کارگاه های دیگر استحصالی را زیر سایه میبرد. برای به اعتدال آوردن وضع مقامات قرضهایی را که از سازمان‌های بین المللی مالی میگیرند با فایز پستر به کارخانه‌های دولتی میدهند.
همچنین این کارخانه های کم ثمر از حساب مبلغ های بودجه نیز قرض می گیرند. مقامداران اصول پیش گرفته را درست می حسابند. ما هر سال мониторинг мегузаронем ва он нишон медиҳад ки то кадом андоза усули истифодашуда самаранок аст ва барои ҳалли мушкилот кӯмак мекунад. Бар асоси ҳамин баҳогузорӣ мешавад дар бораи тағйири усул ва ё идомаи он ҳарф зад. تحلیلگران اندازی بلند را سبب قرضداری کارخانه ها می دانند. نقشه جمع‌آوری انداز هر سال زیاد می شود. کارخانه ها نه تنها برای رشد استحصالات بلکه برای تعمیر و ترمیم نمودن تجهیزات موجوده نیز پول نمی یابند. از طرف دیگر بخش قابل ملاحظه درآمد را کروپسیا به اصطلاح فرو می برد. تقریباً از 70 تا 90% تجهیزات بنیادی فرسوده می شوند. صاحبکاران ناچارند که از حساب درآمد کمی خود این تجهیزات را عوض و یا از نو سازی کنند. برخی از این تجهیزات هنوز 15 و یا 20 سال پیش فرسوده شده بودند و یا باید آنها را عوض می کردند. عملاً استحصالات عادی را نمی توان تامین کرد. بانک جهانی به تاجیکستان توصیه می‌دهد که برای بهتر کردن وضع شرکت‌های دولتی باید نظارت مالی آنها را درست به راه مانند و هرج و مرج معاملات بین کارخانه‌ها را از بین برند. کارشناسان در نوبت خود به ضرورت اصلاحات در نظام انداز تاکید می‌کنند. آنها بر این نظرند که با چنین اندازهای بلند کارخانه‌های موجوده مفلس شده و کارگاه‌های نفت تشکیل نمی‌یابند. شما برنامه خبری رادیو زودی را تماشا دارید. روز 25 سپتامبر در مجمع عمومی سازمان ملل متحد پرزیدنت آمریکا دونالد ترامپ ایران را با دخالت در امور دولت‌های دیگر، کشتن تخم نزاع، بی‌ثباتی و خرابی متهم کرد. او گفت که بر ضد تهران تحریم‌های بیشتر جاری خواهد شد. Iran's leaders plunder the nation's resources to enrich themselves and to spread mayhem across the Middle East. رهبران ایران ذخیره‌های این کشور را به خاطر ثروتمندشوی خودشان و رسانیدن ضرر در خاورمیانه و فراتر از این منطقه استفاده می‌برند. مردم ایران از آن ناراحتند که رهبران میلیاردها دلار دارایی‌های ایران، بخشی بزرگ اقتصاد و خزینه‌های دینی را به کیسه‌های خود انداخته افرادی وکالتدارشان را برای تشکیل جنگ‌ها می‌فرستند. خوب نیست. همسایه‌های ایران نرخی گرانی تجاوز رژیم جمهوری اسلامی را پرداخت کردند. از این رو کشورهای زیادی خاورمیانه بیرونشوی ایالات متحده آمریکا از سازش هسته‌ای سال 2015 با ایران را شدیداً پشتیبانی می‌کنند. ماه گذشته ما احیای تحریم‌ها را برقرار کردیم. 5 نوامبر تحریم‌ها توسعه می‌یابند و تحریم بیشتر مد نظر است. Last month, we began reimposing hard-hitting nuclear sanctions that have been lifted under the Iran deal. Additional sanctions will resume November 5th, and more will follow. چند بعد از سخنرانی دونالد ترامپ، پرزیدنت ایران حسن روحانی از منبر مجمع کلی سازمان ملل متحد آمریکا را با سیاست نادیده‌گیری سازش‌های بین‌المللی و تلاش سرنگون کردن جمهوری اسلامی متهم نمود. تحریم‌های یکجانبه و نامشروع خود نوعی تروریسم اقتصادی و ناقض حق توسعه است. جنگ اقتصادی که آمریکا تحت عنوان تحریم‌های تازه آغاز کرده نه تنها مردم ایران را هدف قرار داده بلکه آثار زیانباری برای مردم کشورهای دیگر داشته و در روند تجارت جهانی اخلال کرده است. ارتجاع بزرگتر آنکه دولت آمریکا پنهان نمی‌کند که در پی براندازی همون دولتی است که خواستار گفتگو با آن است. حضور مشاورین نظامی ما در سوریه به درخواست دولت سوریه انجام شده و منطبق بر حقوق بین الملل و برای مبارزه با تروریسم است. در چند هفته اخیر بسیاری از شرکت‌های اروپایی و بین‌المللی از بیم آن که تحریم‌های آمریکا به آنها نیز ضربه نزند از جمهوری اسلامی ایران بیرون می‌شوند.
тоҷикистон ҳарчанд ба таҳримҳои амрико дар нисбати эрон ҳамроҳ нест, вале чанд сол ба ин тараф муносибаташ бо ҷумҳурии исломӣ ба сардӣ гароидааст. ахиран ширкати ҳавоии эрон осмон эйр ба дар ин намояндагиаш дар душанбе қуфл задааст. масъулони осмон эйр гуфтанд ки тасмим сабабҳои иқтисодӣ дорад ва ҳоло барои барқарор кардани парвозҳо бо ҷониби тоҷикистон вориди гуфтугӯ ҳастанд. мавзӯъро Искандари Фирӯз идома медиҳад. ин дафтари намояндагии созмони ҳавоии осмонеир аст ки аз солҳои 1990 ба ин сӯ дар тоҷикистон фаъолият дошт, вале охирин парвози ин ширкат 21 сентябр сурат гирифт ва баъд аз он дарҳои намояндагии ин ширкат дар душанбе баста шуданд. феълан тибқи иттилои дарёфтӣ гуфта мешавад ки ин ширкат дар баёнияи худ ба меҳмонхонаи тоҷикистон навиштааст ки ба далели анҷоми муҳлати шартнома фаъолияти худро қатъ мекунад, вале тибқи иттилои дарёфтӣ ин ширкат гуфтааст ки парвозҳояш ба тоҷикистон ба далели судовар набудани ин парвозҳо қатъ карда мешаванд. қаблан ин ширкат аз душанбе ба шаҳрҳои Машҳад ва Теҳрон ҳафтаи 2 парвоз анҷом медод ва муштариёни зиёд дошт, зеро алоқамандони зиёрати сафар ба шаҳри Машҳади Эрон аз миёни сокинони Тоҷикистон зиёд буд. ин дар ҳолест ки солҳои охир муносибати Тоҷикистон ва Эрон рӯ ба сардӣ неҳода ва дар равобити ин ду кишвар мушкилоти зиёд мушоҳида мешавад. ба гуфтаҳои Искандари Фирӯз метавон ҳаминро илова кард ки нархи билети парвоз ба Эрон тавассути Осмон Эйр 100 евро буд. аммо ширкатҳои тоҷикӣ ҳамин хадамотро бар ивази 350 евро пешниҳод мекунанд. яъне тавре мегӯянд фарқ аз замин то осмон аст. аз равобити сарчудаи Тоҷикистону Эрон ёдоварӣ намудем ва ҳоло рӯ меорем ба ҳамкориҳо бо Узбекистон ки бо суръат тавсея меёбанд ва сафарҳои давлатӣ ҳам зиёд мешаванд. Шавкат Мирзиёев бо манзури ширкат дар ҷаласаи сарони кишварҳои муштарак бори дуввум ба Тоҷикистон меояд ва ин дафъа аз роҳи заминӣ. раҳбари ҳамсояи кишварро дар баробари ҳазорҳо сокинони шаҳри Турсунзода ба нишони рамзи дӯстӣ корвони уштурҳо пешвоз хоҳанд гирифт. Шодмони Атим дар ин бора гузориш медиҳад. ду корвони пур аз бор, яке аз Самарқанду Бухоро, дигаре аз Хатлону Ҳисор ба шаҳрҳои ҳамдигар мераванд. ин тандисҳо ёдоварӣ аз замонест ки уштур василаи аслии нақлия буд. насби муҷассамаҳои корвони уштурҳо дар шоҳроҳи Турсунзодаро мақомот рамзи дӯстии миллатҳо номиданд. онҳоро ба пешвози президенти Узбекистон ки қарор аст рӯзҳои наздик ба Тоҷикистон ояд, дуруст карданд. ин як навагире мебошад, яке аз анъанаҳои пешина қадинаи моро ифода месозад. пеш хеле ки аз Хатлон ба тарафи Ӯзбекистон бор масъулот мебурданд, мана дигар хел борҳо мебурданд. аз он тараф бо дигар хел морҳои дар мисол гирем дастнораси мор ба исм меоварданд. ду корвони иборат аз 12 уштурро ҳунармандон аз Ховалинг дар 1 моҳ сохтанд. чеҳраи сорбон тоҷикист ва дар афзоли корвон ҳам наққошиҳои миллӣ ифода ёфтанд. мақомот мегӯянд ин уштурҳо аллакай таваҷҷӯҳи сайёҳонро ки аз ин роҳ мегузаранд ба худ ҷалб карданд. мардуми деҳа беҳад хурсандам, барое ки дар тамоми Тоҷикистон ба фикрам ин якумин бори дар деҳае ки ҳамин хел мегӯянд штурро, ҳамин корвон, ҳамин хел мисол гирем дар деҳаи ҷойдони хел деҳаи як номдори ҳамин шаҳри Тоҷикистон мебошад. тоҷикистон ва ӯзбекистон ки чандин солҳо муносибаташон бад буд, ҳоло ба тадриҷ ба марҳилаи нав ворид мешаванд. ахраба кисоат поён омадани фурсати барномаи имрӯзро нишон медиҳад. ташаккур мегӯем ки то ба охир ҳамроҳи мо будед. то 24 соати дигар ки мо ба студия бармегардем аз вебсайти радиои Озодӣ истифода кунед ва наворҳоро дар Озодӣ видео YouTube бубинед. то барномаи баъди худо нигаҳбони ҳар яки шумо. айсон бошед.